سموري سنڌ اندر ميونسپل ڪاميٽيز کي صفائي سٿرائي جي حوالي سان ڏسون ٿا ته سندس ڪا به بهتر ڪارڪردگي نه ٿي نظر اچي. اهڙو ئي حال ميونسپل ڪاميٽي ميرپور ماٿيلو جو به آهي. هر مهيني ڪروڙين روپين جون بجيٽون چانهه ۽ پاڻي تي استعمال ٿينديون آهن ۽ هتان جي بااثر سياسي ماڻهن پنهنجا ماڻهو ويهاري سندن صفائي لاء مليل فنڊن کي صفائي ڪرڻ لاء استعمال ڪرڻ بدران پنهنجي خرچ هيٺ استعمال ڪيو آهي. جنهن ڪري سڄو ميرپور ماٿيلو شهر گند ۾ ڀريو پيو آهي. ۽ لکن جي آبادي گندگي واري ماحول ۾ رهي ٿي. هڪ ته شهر جون اڪثر ڪالونيون ۽ پاڙا گند ڪچري جي ڍيرن ۾ ورتل آهن. جنهن به طرف نظر وجهون ٿا ته صفائي سٿرائي جي حوالي سان حالت انتهائي خراب آهي. ٻيو ته سمورا سرڪاري ۽ پرائيويٽ ادارا به گندگي جي ور چڙهيل آهن. جنهن ۾ تفريح گاهون، مسجدون، اسڪول، اسپتالون، پوليس هيڊڪوارٽر ۽ بازارون شامل آهن. اهڙن هنڌن تي شاگردن، ملازمن، مريضن، نمازين ۽ شهرين جو اچڻ وڃڻ ٿيندو رهندو آهي. اهڙن ادارن ٻاهران خوبصورت ۽ صاف سٿرو ماحول هئڻ گهرجي پر ناهي. سمورن هنڌن تي ٻاهران گند ۽ بدبوء هوندي آهي ۽ اندر داخل ٿيڻ وقت گند ڪچري جو منهن ڏسڻو پوي ٿو. 2014 ۾ ڊرينيج کي بهتر ڪرڻ جو ڪم شروع ڪيو ويو هو، جيڪو ست سال گذرڻ باوجود اڃا تائين مڪمل نه ڪيو ويو آهي ۽ جيڪو ڪم هن مهل تائين ڪيو ويو آهي اهو به ڪم ناقص ۽ غير معياري آهي. هن منصوبي تي اربين رپيا خرچ ڪيا ويا آهن، هن مهل به گندي پاڻي جي نيڪال جو ڪو به درست بندوبست نه ٿيل آهي. شهر جا گٽر ۽ ناليون صفائي نه ٿيڻ سبب ڀريون پيون آهن. ناليون اٿلڻ سبب گندو پاڻي گهٽين، روڊن ۽ رستن تي بيٺو هوندو آهي ۽ برسات جي موسمن ۾ سڄو شهر ٻڏل هوندو آهي، جنهن ڪري شهرين جي ڪروڙين رپين جي جڳهين ۽ دڪانن کي وڏو نقصان ٿيو آهي. اهو مسئلو سالن کان آهي جيڪو حل نه ٿو ڪيو وڃي. ناظرين ڊي سي گهوٽڪي کي گهرجي ته ميونسپل ڪاميٽي اندر سياسي مداخلت روڪي اداري اندر ٿيندڙ ڪرپشن جو نوٽيس ورتو وڃي مسلسل غير حاضر رهندڙ سي ايم او سميت عملي کي ڊيوٽي ڪرڻ جو سختي سان پابند بڻايو وڃي ميرپورماٿيلو شهر اندر صفائي جو عمل ۽ ڊرينيج جو نظام جلد کان جلد بهتر ڪرايو وڃي ته جيئن شهري صاف سٿري ماحول ۾ پنهنجون زندگيون گذاري سگهن عمر ڪورائي ميرپورماٿيلو.